zavayî hevalê Qedrî 100 milyon kene diyarî ser xata sergovendiya birayê Şefîq ser xata serî minê govendê gelek spas her bijîn birê bira zavayî cara diwan 100 milyon kene diyarî ser xata sergovendiya birayê Şefîq 100 milyon kene diyarî ser xata hizûra dehîn yan serî minê govendê gelek spas her bijîn. Hele bijîn. Yalla. Ramazan Ahmet Salata Sergovendiya birê Sediq Kevğeşa Xala Akif Şave Bikozava 5 milyon değerli pilegel söz Evet düşmün. Birayê Ahmet Ahmetên Alxweş 100 milyon kene diyarî ser xata serê binê govendê çavê Bikozava ser xata kêfxweşiya Xalê Akif gelek spas bo diyariya hevalên Ahmet. Bele birayê Egîdê düşmün. Egîdê düşmün. Salata Kevğeşa Xala Akif Şave Bikozava serê binê govendê 5 milyon diyarî pilegel bo diyara düşmün. Hadi bak. Hey hey, goven geryan hev, şeyden dilan geryan hev, şeyden ketme bildiya, ride binen işkako, rida ketme berako, ceyner vaye vaye, vaye duru pencere, vaye diş pencere, vaş vaye kızı işka, vaye telefonun maşe, Birayê zavayê hevalê Lezgîn 100 milyon kene diyarî ser xatra sergovendiya birayê Sediq Sediqê Hadî ser xatra serê binê govendê gelek spas her bijîn. Spasî ji bo diyariya Reisê Dêrahînê Xalê Hecî 200 milyon kene diyarî ser xatra serê binê govendê ser xatra kêfxweşiya Xalê Akif gelek spas her bijîn. Belê spasî ji bo diyariya bira zavayê hevalê Qedrî 100 milyon kene diyarî ser xata ekîba Masfreş ekîba nav dewetê de gelek spas her bijîn. Yalla. Here. Bijî. Can. Hey hey, yan beni mindi, mindi sulama beşna, cindi den adım lake, gundi dit gelin şerbe, rindi yan beni tulba, ne kanuş beni tulba, ne kahirin ateyra, ne kameşkeni şavbe, ne kaergo bende go, bende avina erne go, bende her go, bende go, bende beni kuro erne go, bende. Yalla here. Bijî. Can. Hayran. Sefer hayran. Here. Spasî ji bo diyariya hevalê Eyaz Eyazê Înes 100 milyon kene diyarî ser xatra kêfxweşiya Xalê Akif ser xatra çavê bi Kuzavayê gelek spas ji bo diyariya hevalê Eyaz. Yalla. Here. Bijî. Birayê Kemal Kemalê Haciyê Akif 100 milyon kene diyarî ser xatra kêfxweşiya Xalê Akif ser xatra çavê bi Kuzavayê gelek spas her bijîn. Belê gelê mêvanan evên paş dewete me se pere evên paş dewete me se pere se hêstin bila xêra xweş paş dewete me rovin evên paş dewete me se hêstin. Hey hey. Derdim aldıka Dinle bişam aldıka Dinle yarama veli Dine dostama veli Dine buhde becerribiş Kine milli yaram de Şine buhde becerribiş Kine milli yaram de Şine ber yamalame Tehte bişam allame Tehte kurgan girtici Vate gişkan girti da Vete daha eklice Kante biştan eklihe Lanter go ende go Vende namina erne go Vende her go vende go Vende medi kuro verne go Vende Hadi hadi. Hadi hadi بشي. يلا. Hey hey. Her beo beo Be vahude o bara Be vahdin binnitem Ne vadeşin rabuse Be vaz bibinim beş Ne vadeşi darama Ne vavi dari marek Ne vanay minu yare Ne vamirin emriha Ne vandırsın sermında Ne vamirin emriha Ne vandırsın ser yare Ne var ga bende ga Bende layla verne ga Bende her ga bende ga Bende de kula verne ga Bende بله برای جلال قاسم سلادا سرگامنده برای صدیق خیرات ناوی کیف خشیا خالی آقا شاوه بکزا و 100 میلیون دیاری کرده گل سپاس برای عجیب مام زوایی سلادا سرگامنده برای صدیق شاوه بکزا و سرگامنده گانده 100 میلیون دیاری کرده گل سپاس. سپاسی جوان دیاریا برا زمانی حواله قدیم 100 میلیون که دیاری سر خاطر سرگمندیا برای صدیق هاتناوی گله سپاس هر بشی حواله نظام نظام عمل 5 میلیون که دیاری سر خاطر که خوشا و مخوای آقیب گله سپاس هر بشی حواله دمهات دمهات عمل 100 میلیون که دیاری سر خاطر که خوشا و مخوای آقیب گله سپاس هر بشیم برای صدیق صدیق هادی شهر ما شهر ما را باز کن 200 میلیون که دیاری سرخاطا که پشا خالی آقی سرخاطا چاوه بکستاوایی حزیرا درینیان گلکس باش با دیاری برای صدیق. بله برای جندی جندی کنفکسیونچی هرم قال هستن سرخطا سرگونده برای صدیق کیف خشا درینان چاوه بکزاوا سروبره گونده 100 میلیون دیاری تریگس فس برای شاه گونده سوای دلال سرادا سرگونده برای صدیق خیرات را تاوه میوانا چاوه بکزاوا 100 میلیون دیاری تریگس فس. برای محمد محمد عبدم 100 میلیون که دیاری سرخاطا سرگونده برای صدیق هاتنا توای میوانان گلکس باش با دیاری برای محمد خیلی خوشیم. Hey hey. Gel şengo gevlerini gel yedi kona Gel şengo gevlerini gel yedi kona Esman dini dillerini nicidi huna Esman dini dillerini nicidi huna Bu esman dillerini rekame duna. ji bo diyariya hevalê Ehsan, Ehsanê Zêrîngir. 100 milyon kene diyarî ser xatira serî binê govendê kêfxweşiya xalê Aqîf. Ser xatira bitîna dêrhînyan. Ser xatira çavê bi kuzavayî gelek spas ji bo diyariya hevalê Ehsan. برای عباس، برای عباس شهرما روبسکی. سرادا سرگوانده برای صدیق. شاوه بکن سر نگانده. 100 میلیون دیاری بلگ سپاس. حواله فیصل، فیصل فتحی. 100 میلیون کنه دیاری سر خاطر که خوشا خاله عاقب. سر خاطر چاوه به کزاوه گله سپاس با دیاری حواله فیصل. Gel yeşenga gevlerini, gel yedi tenge var. Gel yeşenga gevlerini, gel yedi tenge var. Mukave sor güllerini, necidi tenge var. Mukave sor güllerini, zavul şinlenge var. Allah Allah iplerini, mesem bile yay. Allah Allah iplerini, mesem bile yay. برای مکایل، مکایل عبدالله ایسف. 100 میلیون کنه دیاری سر خاطر برای سفر، سفر خاطی ساوچ معتاوی. گله سپاس با دیاری حواله مکایل. برای محمد صالح، محمد صالح طاهر، طاهر بهدر. 100 میلیون کنه دیاری سر خاطر سری بینه گمده چاوه بکن زبان که خوشیا خاله آخر. گله سپاس با دیاری حواله محمد صالح. Hey hey. ناصر بشیم. برای جمیل، جمیل صالح با دیوانه به بشار آبری. سرادا سرگوانده برای شیخ نوس. که خوشا خاله آقف. شاوه بکن زبان. 100 میلیون دیاری کریه شما دیاری جمیل مالی آبا سر شما. حواله Son seni sevnami Bejna şirin nazike Dengeyden dairine Gezimiz kaçan şekil Son seni sevnami Bejna şirin nazike Dengeyden dairine Gezimiz kaçan şekil Ronika şaibini Dirki huvan ve gel Ronika şaibini Dirki huvan ve gel حواله نعمت، نعمت نامخش. 100 میلیون کنه دیاری سر خاطر سرگوندی ها برای شیخ میز کلیس تا سر بشین. سرگوندا هجا و دلال برای شیخ میز، شیخ میز سیسه. 100 میلیون کنه دیاری سر خاطر که خوشی آخر آخر سر خاطر سری بینه گونده کلیس تا سر بشین. بله سپاس ایش با دیاری افسانه سرینگه. 100 میلیون کنه دیاری سر خاطر سرگوندی ها برای شیخ میز کلیس تا سر بشین. برای ادریس، ادریس آبم. 100 میلیون کنه دیاری سر خاطر سرگوندی ها برای شیخ میز گله سپاس سر بشیم. برای رمضان، رمضان حاجی. 100 میلیون کنه دیاری سر خاطر سرگوندی ها برای شیخ میز گله سپاس سر بشیم. حواله لوند، لوند عاقبه حسن. 100 میلیون کنه دیاری سر خاطر سرگوندی ها حواله شیخ میز گله سپاس سر بشیم. حواله عدنان، عدنان محمد عقیل. 100 میلیون کنه دیاری سر خاطر سرگوندی ها حواله شیخ میز گله سپاس سر بشیم. برای صدیق، صدیق هادی. سر خاطر که خوشا خاله عاقب. سر خاطر بتنا دهینیان، حزیرا دهینیان گله سپاس سر بشیم. خاله عقیل، عقیل عابد. 100 میلیون کنه دیاری سر خاطر سرگوندی ها برای شیخ میز سر خاطر بتنا دهینیان گله سپاس سر بشیم. برای صافایی حواله قدیم. 100 میلیون کنه دیاری سر خاطر سرگوندی ها برای شیخ میز سر خاطر همین میوانا گله سپاس سر بشیم. برای سلیمان، سلیمان عبدالله. 100 میلیون کنه دیاری سر خاطر سرگوندی ها مامه خوش شیخ میز گله سپاس سر بشیم. برای فريق، فريق احمد يوسف. سرادا سرگونده شیخ میز کیف خشیا خاله آقف شامل کسابا. 100 میلیون دیاری کنه گساس. بله سپاسیش با دیاری خوشکا فضیله فضیله عیسام صد میلیون کنه دیاری سخات را کیف خشیا ما می‌خوای عیسام سخات را کیف خشیا ما می‌خوای آخر. سخات را بتینا دهینا گله سپاس سر بشی. Soseri dünyamini şimdi bejin mübke Sargulan bağımini neşin tecmin durbike Soseri dünyamini şimdi bejin mübke Sargulan bağımini neşin tecmin durbike Sebru berdil kamini Hatamın bin akdike Sebru berdil kamini Hatamın bin akdike برای سال سال برش صد میلیون که ندیایی سه خاطر سرگمان دیا برای شیخ میز گله سپاس سر بشین. برای مکایل صد میلیون که ندیاری سه خاطر سرگمان دیا مامه پای شیخ میز گله سپاس با دیاری همان مکایل. برای سعدی صد میلیون که ندیاری سه خاطر بال خزمان خواه گله سپاس سر بشین. Hay hay Yamine yamine Jinu jiyanamine Yamine yamine Jinu jiyanamine Rühanlı sosuna Bunarla şeyimine Rühanlı sosuna Bunarla şeyimine برای برای عیسی عیسی نعمت سرادا سرگمنده برای شیخ شاوه بکزاوا پیچیمدن دیاری که دیگه سپاس حواله زیدان زیدان امین سرادا سرگمنده شیخ کیف غشی خاله آخر صد میلیون دیاری که دیگه دیاری عطار و کمالی آقا سرچه برای خالد خالد رمضان سرادا کیف غشی خاله آخر سرادا سلام نگوانده خیراتنا تابه میمالا صد میلیون دیاری که دیگه سپاس برای عثمان عثمان موسی سرادا سرگوانده برای شیخ مس شاوه بکزاما سلام نگوانده سرگوانده صدیق 5 میلیون دیاری که دیگه سپاس Veş kuştum şama Agir verdamına Eş kuştum şama Agir verdamına Eskerim hem kulama Yeşi kaşıracağıma Eskerim hem kulama Yeşi kaşıracağıma Yamine yamine Jinu jiyanamine Yamine yamine Jinu jiyanamine Rühanu sosuna Bunanla bak şeyine Rühanu sosuna Bunanla bak şeyine یالا برای کامیران کامیران خالد عیسی صد میلیون که ندیاری سه خاطر سرگمان دیا برای صدیق سه خاطر بتونم ایوانان گله سپاس سر بشیم. برای جلال جمال سرادا سرگوانده اما بخوای صدیق شاوه بکزاوا 5 میلیون دیاری که دیگه سپاس حواله عویزه دیردین سرادا سرگوانده برای صدیق شاوه بکزاوا سلام نگوانده 100 میلیون دیاری که دیگه در عویزه مالی اما سر شوا. برای حازم حازم ملحیان صد میلیون که ندیاری سه خاطر سرگمان دیا برای صدیق گله سپاس سر بشین. برای حازم برای زاوایی صد میلیون که ندیاری سه خاطر سرگمان دیا برای صدیق گله سپاس سر بشین. برای قدری قدری ملحیا سرادا سرگوانده برای صدیق کیف خاله آخر شاوه بکزاوا 100 میلیون دیاری که رشوه دیره قدری مالی اما سر شوا. برای زاوا حواله قدری صد میلیون که ندیاری سه خاطر سرگمان دیا برای صدیق خیرهاتون همی میوانان گله سپاس سر بشیم. برای نجم الدین ملا رسول سرگوانده برای. Sadiq. Çavê biko zava ser û binê gandê. 100 milyon diyarî kirege spas. Şelen nazırını nev hata birine Şelen nazırını nev hata birine Bir biri yan biri yan Dora vivez geliyor. Bir biri ya biri ya Dora vivez geliyor. Yamine yamine Jinu şiyanamine Yamine yamine Jinu şiyanamine Rühanın sosuna Bunallah şeyine Rühanın sosuna Bunallah bak şeyine برای نجمدی نجمدی ملا راسم 100 میلیون که دیاری سه خاطا سرگمت یا برای صدیق. سه خاطا سر بینه گمنده گله سپاس بشی. برای رمضان. رمضان ملاسی. سرادا سرگمنده امان خسدی. شبه بکو زاوا سر بینه گانده. 100 میلیون دیاری کرده گله سپاس. برای قدی قدی شیخ خالد. 100 میلیون که دیاری سه خاطا سرگمت یا امام خواهی صدیق. سه خاطا سر بینه گمنده گله سپاس و دیاری حواله قدیم. خوشکا زوایی. خوشکا زوایی خوشکا بهیه. سرادا شبه بکو زاوا سر بینه گانده. 5 میلیون دیاری کرده گله سپاس. برای صبری. صبری عبدالکریم. سرادا سرگمنده برای صدیق. شبه بکو زاوا سر بینه گانده. 100 میلیون دیاری کرده شما دیاری صبری مالی آوا سر شبه. بله میهمانه کتیر میهمانه کتیر بلاوه بکوند شکان میهمانه کتیر. Hey hey.